Herzlich willkommen zu einem ganz neuen Video. Wir machen heute gefüllte Paprika für euch. dolme isota chicken. هيك ما أفتعرف فيديو ياخد تشينك يحتانها. خدي chicken تام خوارنا كدستانيا. حياة شدبي حسانيا. Also meine Zutaten. Ich habe eine Paprika, Hähnchenbrust. So, meine Zutaten. Halbes Hähnchenbrust, halbes so eine. Was machst du heute? Ich mache heute eine Paprika, gefüllte Paprika. Hier diese. Ne, diese eine grüne von türkischen Laden. Ja, so. Genau. Gibt auch bei Aldi, Lidl oder so. Genau, die roten Müsst ihr einfach und gucken. gelben auch. Aber die sind noch ein bisschen dünner als deutsche Paprika. Ja. Ne, genau. So, ich habe so eine Hefte. Hähnchenbrust, klein gewürfelt. Genau. Ihr könnt auch Hackfleisch nehmen oder auch vegetarisch lassen. Genau. So, eine gute Esslöffel Tomaten und Paprikamark. Ja. 3,5 Glas Reis. Eine Bund Petersilie und Minze, eine Tomaten, ein Paprika, ein Zwiebel und ein paar Scheiben Knoblauch. Ja, und habe ich Margarine und Öl und Salz auch. Und an Gewürzen? Gewürze ist ganz wichtig. An meine immer gefüllte Paprika, Minze. Kreuzkümmel? Nein, Kimion, ja, Kreuzkümmel, schwarze Pfeffer. Rote Paprika, die Pulver und Chiliflocken und Sumak. Ja, das ist Essigbaumgewürz. Genau, also Sumak mache ich um jeden Fall. Wenn ihr keine Sumak hat, da kann sich Zitrone auch ein bisschen in ihrem Füllung reinmachen. Genau. So, da kann Almani, da wem lebt so. يصوتي معنا أزيرو كم قلتي دولمي يصوتاتشي كم هيك أفتعرف الفيديو خدت شينك ليا قالك يخش البيت. Ist auch sehr lecker, sehr einfach, also bleibt bitte dran. Also بسنقام يشكي تشيكم ولو قدك هما بقاي دستك يوا سنقام يشكي مهور كل وسيقد حوني برنجيم هنا طبي الجورابي ونيش قاسي تشيكن ويدا ونيش خورا أز الجورابي بروشاخوا أزي في تعرفي تشيكم. So, وكفتشيكك أغفا باجانام يا إيصوتا ويا باجانا تبدأ كفتشيكك قنجة وبهاراتي مجي ونزانن براخي خدا دولمي خدا أم حموا أم نعنع قلان مشتكن نعنعة قرابي برا درماني قرمي الصهر يجر ويهورا سماقة وكيميونا أف مطلقة دفابك براخيم ذهبن ونشخورة شي ترزان كي جانا بخنيدا أما نعنع مطلقة ذيب كريدا وبغدون سامن ونعنع ترجي هيا باجانك هيا بيفازك هيا إيصوت هنا وسير هنا وكم قوتي ياغ ورونيمشي هنا وخيو ها أبي بروشاوت ذي مطلقة بني بحن بيبتشكي أف بروش بيلها هاتبونا آلدي قالكي بروشنا قنجن راسي تشخا بهابون بسهو بينجا وروابونا ما بشرا أرزان بون هاتنا حفظه أو روام يكدوا خوكرين راسي لازم دبن قالك قنجي بلو بني بحنا ما ينبينن جفائي صوتاوارا قالك يخشك تشيد بي تمام دكا في جنب دس في فازان زان شبو söyle kardeşim. Und bitte liked und teilt die Videos weiterhin, abonniert uns bitte, unterstützt uns. Ja, danke für eure ganze Unterstützung. Meine Mutter liest jeden Tag eure Nachrichten und Kommentare. Ja.
اف بابريكا براستي وكي والله تنتقاولو هيج نتو جنجي تقاس تخمع حما خوارني خدا قالك يخش تشيل. Ihr könnt auch rein tun, was ihr wollt, worauf ihr Bock habt. Ihr könnt füllen, was ihr wollt. حتى هناك سافاري قرجي تخنا va isotada genau große Bulgur. Aber ich mache nur mit Reis. Ich bergove ke like برنجي سافاري من يقر مالي نينا. جبروا له أزيب برنجي تشيكن غامنينا. Ihr könnt es auch scharf machen, Chilis reinmachen. تشكي توش دوادة براستي خوشا. أزين هافي جب ماستي بسير تشيكن والسرواكم تشقا خوش تشيد بي. زانين تشتكي أونامليش بيكربو. Aha. ها أزي في نافي في سبحان الله كل ما جيناي بيرامن. يعني آفا سبزايا ولو آفا سبز غوشتي دنينا. أف طعما خوارنا قالكي خوشتكي قوكم قوتينا آفا غوشتا. Außer Gemüsebrühe. أري Gemüsebrühe. زوم برنجي خوششت. herhalde zerkam pçuçka umudo. Baharatê xwe. Ava bacana xwe. Tiştekî nehêlin. û silga mirîşkî. Wekam gotî hûn hemû goştê sewêl jî çêdibê, qîme jî çêdibê. û xwê ya önemlî ji ber got xwê دوی چکا من حالی جی کلیده هبو از این هندکی کنتنو مازی چه بیجم گرک مهو ازیت الحیوان آنکه گم مهو گراندن یعنی خودی اری حلال کرنا وموت الفيديو كيد ميزاني ولو بتشكي ازيتي وعد گرينن وجد بيجي ماتت بيتش عادي مازي بيتشي عادي زو مرون جي افرون برون قالكي خوش تشيدبن استافسيتكم مهنك ياغجي خستيدا زرقام تشكي تشوشكا اسمع الفيديو يا مامونو دركتيا ناسا كوخن مطلق عليه ميزانن Ja, unterstützt ihn auch bitte. أريب خدي بخيرا خما موجي دستك بكن دستكا خو جويجي قطنكن ويجي ونزان شورا قنال فكر شو مالا خو أو بيركا خو آرتق فيديو خو تشيتكن بخيرا خو دستكا خو جويجي قطنكن ويجي ميزانن و كاي تمام ميت برضو المي خوراني فيديو يعمل موجي ميزانن وهاداني مهالو تشيبو ونبينن أزي في جنها دولمي خو هذاكم أز دولمي خو خرعناكم هالو Also macht den Deckel nicht ganz ab. هالو أزي تاني بعدن تكاكي ليكي ديواجيكم خش برجو مجده بقانينا أف يصوت بتشكي حساس ما يخرابو نبتشكي تشتي دستانا يشتهاولونا يقول برطاف كي تشي نبن جبرجو تشادري عوادة تشيدبن نوختي وايا جبرولو طاف كي نابينن جبرولو ولو جهد خراد بنتشت معي والله تحفتيكا كي مع بعض تشتك جوانت هاد دكاريج يا الله يا خدي دكا نورمالا فايزي از هر يصوتا كخم بتشك خويت خمنا فاوا اما دان كيم بتشكي شورتشي بو جوي تشكاغو برداي ديا فيجيتا جبرلوس خوي ناخما هكا ونبخوازن بتشك خوي جاري هر يصوتا كخوا لبك خوي بافجنا نافاوي هاوي جزيدا Also salzt sie am besten ein bisschen vorher von innen, also ein bisschen Salz rein. Genau. Aber da unsere Füllung jetzt etwas salzig ist, zu salzig, deswegen eher nicht. Also in حموها هالو داقرة وأزي إذا يادي Was schön mit Joghurt servieren. أنا والله زي بماستي يصير شي كمي حياة شيبي ويتش ماولو حمويلو جدستين تبي قي تشتن هنا كنا هني كلي So füllen wir die jetzt alle. أزينها حموها في شكلي داقرة بينش قاخش تشيدمن وكم قلتي دوي بروشاوة كوربي das muss eine tiefe Pfanne oder eine wie heißt Topf sein das bonago حتى ab حتى بوا وريولو auf Pitschka Danema, das hat Rest geblieben, meine Füllung. Das schmeißen wir aber nicht weg. مسيقة دهوني برنتشي كربون ونجبونا بروشة كي سيقة دح بصن يعني أو نيف زي دبو
هاون بين يصوتي خو هالو داقرتن خشك جيولو مكرنا بارا هفدا دوي تام جهيوا نفر بي دانا كفن وهات بسكا كمنا هالو هيا ازي دايما Ich noch einen Teller drüber. Genau, هالو تمام فين هالي دافيجا Jetzt eine Soße. ديسا هناك درماني قرم شيلي فلوكن يقر قرابي بر تزوفا دا قالك يخشا تشكي بفا بلا زيدا بهيدا جهي فرح فكم هالو وهناك ديسا بتشكك خوي بجاكي جبد دانين شوربو جاكي ديسا هنا غيار Und Tomatenmark. از كروكات من قمرة ومتقر ها آفا باجانا جيكفتشيكي قنش ها هالو لفخن وزين ها آفا خوي قرم دا كنت يصفار مفاسا يس طيبة ها هالو حتى الزانب ميسروات الشبي هالو حتى ونزانبن كو قها سر بابريكا برقو افي بزوزي تشيبن نزوا تشيبن دفي اف سروادري وفيهم كد دفي اف ايصوت تشكي وموت زوزا واحد يعني نو كفتيا خاص زوابن Ja. دفي تشكي زوز سرواده هبي جبرلو زي هي جبتشك افها وجاغا خبيخن تمام تمام دي افيجي ها إذا قلنا كل هاتي أمي مرينا شو بيك يمكن لوتش من نابي جيم يعدي Sobald es dann anfängt zu kochen, schalten wir die Hitze ein bisschen runter. Genau. وموتشي روفنيكا تشيت كيويكي فرنيدا روفنيكي بين تشقا خوش براستي فخارنا وموت قالكي خوش تشيت بي Pataten, Pivasen. Ich habe hier jetzt noch so ein paar Hähnchenschenkel einfach, die wollte ich schnell im Ofen machen. وحسا ونبينن بلاخي مجيت كلن هذه ونبينن شقاخوش كلن هالو مكيم كيديا habe ich eine kleine Stufe gemacht, da muss ganz langsam kochen. وحتى هم ولو كالساعات أكيد بيبكل. هكامي فلاخي ما هم بيجا كلين. Das ist fast 40 Minuten jetzt. Also wir oh Junge, so lecker. Also wir serlenen. Da gibt es noch das wieder. بينن هالسينا ما شاء الله. المهم من وكم قوتي زوز جيت سرواده مخصكو زوز سرواده بميني. وهما وقت تهدى قديجي بلا هيب كلن ويدا زلين. So dolme مخلاص. So, wir sind jetzt am Ende angekommen von unserem Video. Und jetzt. Oh, eine Stunde genau haben die gekocht. Nicht zu trocken. Genau. Perfekt. أفضل ما هالو تشيدبن أفتعرف هالو كان قلتني سوى دركم لها نكاخ ما تبسكا بوا بارتجي أو غمنينا هاي تشكرما تمام دكازي هالو تشكزوزيشي وهذاكم Gut, da kommt Joghurt dazu. Auf dolma maste sir خوشا. مزانه ویجی تشکریه ماسته خدا او ماستالو خوشا. نعناع قرابي برا يا زيتونايا وسيره وخويا. يعني افقا جيت ذي ورنسري حتاولو طعماي خوش تشيبي. افجي Wir haben hier noch selbst eingelegte Paprika. Boah, so lecker. Dafür erstmal ein Like da sitzen.
علي والله بخير قناة ما أبونا بن أفقا جوريج بوناويا. Ja, wir machen das nur für euch, diese Videos. Achso, ich will eine aufmachen auch, Umut. Da kannst du. Also هيك جوارة فكمجي ونبينن هاللسينا واو تشقا قرارانا فاواجي ما يقلك إنها هاللسيا ولو تام الحتشكاي جبرقوم كيم قربو هوا غازي قو كيم بي وجا خشك تشيد بن ميزي هي اللبو وقرار نبينن يا نافاوي أفتبسكا وموطا وموطين هاكا في سردا وكم قوتي مسماح كربو دانكي خدا وسماقا والنبي بتشك ليمون بخنا دانكي خويا بخنا زوزاوي دا فرقنينا وإلو ما دولمي الصوتاج ورا تشيكرين إن شاء الله الفيديو يعمل دليوة تشيبو بي وحتى جارك دي بخاطري وأمانتي خديبن باي باي.